مختصر سمجھ ڳئی ہے، او کتنی محبت ہے کہ حضور دا غلام اگر پڑھے تاں بہت مقام ہوسی۔ درود پڑھسیں ثواب ملسی، ثواب وی بے حساب ملسی۔ جݙاں سائل سلام پڑھسیں، تاں ایندے وچوں جواب ملسی۔ محبت نال پڑھ۔ بے شک، بے شک۔ جݙاں رب اکبر دے پیش تھیوݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہو جݙاں رب اکبر دے او پیش تھیوݨ، عرض جناب نال کھڑی، اساں لاوارث سݙویجوں نا، خلد جناب نال کھڑی۔ ہو جݙاں رب اکبر دے او پیش تھیوݨ، عرض جناب نال کھڑے، اساں لاوارث سݙویجوں نا، خلد جناب نال کھڑے۔ ہو جݙاں عملیں دا میدان تھیوے، زہرا دا بابا نال کھڑے۔ لا ریب حضور دی ذات کنوں اے کائنات دا ݙیوا ٻلدا پئے۔ اے کم میݙے رب دے قدرت دے، ݙینہہ چڑھدا پئے، ݙینہہ ڈھلدا پئے۔ ساری کھیݙ ہے یار مقدراں دی، کوئی رلدا پئے، کوئی رلدا پئے، اوکوں سبقت کوئی نئیں لٹ سڳدا، جیڑھا لنگر حضور دے پلدا پئے۔ وقت ایویں چلدا راہسی، منکر ایویں سڑدا راہسی۔ سبقت جیڑھا میلاد منیسی، اوندا ݙیوا ٻلدا راہسی۔ آ ڳئے۔ غمخوار آ ڳئے، دلدار آ ڳئے، خوشیاں مناؤ، اعلان کر کے جڳ کوں ݙساؤ، میݙا یار آ ڳئے، او دلدار آ ڳئے، غمخوار آ ڳئے، خوشیاں مناؤ، اعلان کر کے جڳ کوں ݙساؤ، میݙا یار آ ڳئے۔ او حوراں کوں آکھاں جوڑن قطاراں، حوراں کوں آکھاں جوڑن قطاراں، ملاقات کٹھے ونڄن ہزاراں۔ اماں آمنہ دے گھر او لڳن بہاراں، اماں کے جنگلیاں ساریاں سجاؤ، میݙا یار آ ڳئے، دلدار آ ڳئے، او گھر وچ رحمت بس وسدی ہے، جیں گھر وچ پاک میلاد ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، صدقے۔ او گھر وچ رحمت وسدی ہے، او جیں گھر وچ پاک میلاد ہووے، او گھر دی رونق ودھ ویندی ہے، جیں گھر وچ سئیں دی یاد ہووے۔ بے شک، بے شک۔ ہووے ذکر محمد دا، او دھرتی کیوں نہ شاد ہووے۔ کل شاد حضور دے عاشقاں دا، او بھلا کیوں نہ گھر آباد ہووے۔ جیویں یار آکھے۔ واہ جی واہ۔ ماشاءاللہ۔ قدرت ݙیکھو، ہر چیز اللہ پاک نے اپݨی مرضی نال بݨائی۔ اللہ پاک کجھ کر سکدا۔ سبحان اللہ۔ بے شک۔ او جیویں یار آکھے، اونویں بݨائے مینہ، جیویں یار آکھے، اونویں بݨائے مینہ، واللیل زلفاں ٹھہائے مینہ، ما زاغ کجلا کوئی کو پوائے مینہ۔ او میݙا یار ݙیکھو تے سرکاں لہاوو، میݙا یار آ ڳئے۔ او خوش قسمت ہن لوک اوہے جے پاک میلاد۔ میلاد، میلاد۔ او خوش قسمت ہن لوک اوہے، او جیڑھے پاک میلاد منیندن، محبوب دی شادی دے، او ہر پاسے کانڈھے ݙیندن۔ او اپݨے رزق حلال وچوں تے راہ مولا خرچ کریندن۔ ہمدرد غریباں دے ویہڑے کوں آ مدنی پاک وسیندن۔ غمخوار آ ڳئے، سبحان۔ دلدار آ ڳئے۔ سبحان۔ اہل بیت دی شان میری حاضری میں، سبحان اللہ۔ سبحان۔ جیندی امڑی پاک بتول ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندی امڑی پاک بتول ہووے، او جنتیاں دا سردار ہے۔ او دوزخ وچ نی ونڄ سڳدا، جیکوں آل دے نال پیار۔ جیڑھا اے سݨ کے خوش تھیندے، اتے آل دا ذکر اذکار۔ جیندے دل وچ حب ہے پنج تن دی، اوندا سمجھیں ٻیڑا پار۔ حق آکھ کے سید کربل وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ۔ حق آکھ کے سید کربل وچ تے آ باطل کوں ناکام کیتے، کائنات والے صابر مندے، ایں صبر دے چرچے عام کیتے۔ مقتل وچ